موٽي آيا آهيون. اتي ته هرڪو وڏيون خوشيون پيو ڪري، پر تون؟ ابا، مان به ڏاڍي خوش هيس، پر ابا، اندر منهنجو اڌ ٿي رهيو هو. ڇو ڏاڏي، توسان ڪو وڙهيو هو ڇا؟ ها ابا، ها. مان سان منهنجو ضمير وڙهيو هو. منهنجي ضمير جي مون سان ويڙهه هئي ته اسان جي سنڌي ثقافت کي، سنڌ جي سهڻين رسمن رواجن کي ڇا ٿي ويو آ؟ ڇا ٿي ويو آ؟ ابا، منهنجي اکين کي، منهنجي روح کي جهنجهوڙ پئجي وئي ته اسان جون سهڻيون ستابيون نياڻيون، جن جو وار به ڪنهن کي ڏسڻ نه ڏيون، اڄ اهي اڌورا لٽا پائي، ٽيپيون هلائي، ابا انهن تي نچن پيون، پراوا ماڻهو انهن جون ڪيميرائون پيا ڀرن. هر چون هيئن ٿي بيهه، هر چون هيئن ٿي بيهه. ابا انهن جا جيڪي غيرتمند ڀائر بيهن، تاڙيون وڄائي خوش پيا ٿين. انهيء منهنجي جيء کي جهنجهوڙي ڇڏيو، جهنجهوڙي ڇڏيو. هاء هاء، الائي ڪاڏي ويون اهي سهڻيء سنڌ جون رسمون، اهي رواج، جن پراون رواجن کي وٺي پنهنجي ڪنڌ ۾ ڦاهو ڪري پاتو آ ۽ وري ناز سان پيا ڳالهائين. ابا، حياء وجا بکيا انهن رسمن اڊيڙي ڇڏيا، اڊيڙي ڇڏيا. هاء هاء منهنجي سهڻي سنڌ، ڇل وري جوڌا جوان پيدا ٿين، تنهنجي غيرت کي اجاگر ڪن. اسان مائن جون لڄان برقرار رهن، جن نياڻين کي جاڳي اوجاڳا ڪري کير پياريوسين، اهي ائين نچنديون نه ڏسون، نه ڏسون. او منهنجا الله، او منهنجا الله، انهيء ڏينهن ڏيکارڻ کان اڳ ۾ ماري ڇو نه پئي، ڇو نه پئي ماري. ڏاڏي امان، تون ڇا پئي چوين؟ اسان کي ته ڪجهه سمجهه ۾ ئي نه آيو. ابا، توهان کي سمجهه ۾ نه ايندو. اسان جي هن نئين نسل جيڪي ڪرتوت ڪيا آهن، اهي اسان جي ئي سمجهه کان نڪتل آهن. ابا، پرائون رسمون رواجون گهلي پنهنجي ڪنڌ ۾ وڌيون اٿئون گنگهڻ ڪري. ابا، بس. ڇا ٿو ڪري سگهجي؟ ڏاڏي امان، ڀلا انهن ۾ ڪهڙو فائدو هو جيڪو اڄوڪي رسمن ۾ نه آهي؟ ابا، اڳي رسمون رواج هيون ته شاديون مراديون ڪبيون هيون، پنهنجا ڀت برادريون سڀ ڪٺي ٿيندا ها. اوتاريخن ٻڌڻ تي به پنهنجي وڏن کان پڇبو هو. هاڻي ڪنهن جي ڪاڻي نه رهي آ. انهيء مهل شادين مرادين جي لاء فصل جيئن لهندو هو ته تاريخ ٻڌبي هئي ته چار پئسا سڀني وٽ هجن، مٽن مائٽن وٽ ته اچن وڃن. پوء ابا انهيء ۾ دهل ڌماما جهومريون خوشيون هونديون هيون. ابا نياڻين جا پورا انگ ڍڪيل لٽا هوندا ها. ابا وڏن جي عزت هئي، مان هيو. جيڪو الله ڪندو ته وري واپس ايندو، وري واپس ايندو. ڏاڏي، تون نه رو، اسان کي ٻڌاء ته پراڻيون رسمون رواج ڪيئن هئا. ابا. مان واعدو ٿو ڪريان. اسان انهن تي عمل ڪنداسون. ها ڏاڏي امان، اسان ته سنڌ امڙ جا سچا سپوت آهيون. اسان پنهنجي سنڌ امڙ جو ڪلچر ۽ رسمون جيارينداسون. تون ٻڌاء امان وڏي ته اسان جون رسمون ۽ ڪلچر ڇا هو؟ ابا، جي عمل ڪرڻ جو واعدو ڪيو اٿو ته پوء ٻڌو ته اسان جون رسمون رواج ڪيئن هيا. ابا شاديون مراديون ٿينديون، دهل دماما مرداڻيون اوطاقان وسنديون، زائفن ۾ ڳيچ سيرها ٿيندا. ڇو بابا ٿڪجي پيو آهين ڇا؟ نه بابا ٿڪيو ڪونه آهيان بس ائين اکين ۾ ڪڪ پئجي ويو آهي بابا. اتي اچ ته ڦوڪ ڏيانء. ادا سائين سلام عليڪم. وعليڪم السلام ڀلي ڪري آئين بابا ڀلي ڪري آئين. ادا خير ته آهي؟ ڇا ٿيو آهي ادا ڇرا لڳئي؟ خير آ پٽ، اهو اک ۾ ڪو ڪک پئجي ويو، هاڻي صحيح آ. تون ٻڌاء گهر ۾ سڀ خير هيو نه؟ ها ڏاڏا، بس مالڪ جا قرب لڳا پيا آهن، تان وڏڙن جون دعائون لڳيون پيون هيون. ابا، اسان سان ملڻ آيو هوندين؟ مان سوچيو ته وڃي چاچي شير محمد کي همت ڀلائي ڪرايان، سو ان جي ڪري آيم بابا. بابا، توهان ته فصل کڻي ڇڏيو هوندو نه اڳ ۾؟ ها چاچا، فصل ته کڻي ڇڏيوسين. ابو به چئي پيو عمر کي ته ادو شير محمد فصل کڻي ته پوء وڃي بابي وڏي کان شادي جي تاريخ وٺون. ها با، ڇو نه، امانت آ توهان جي، جڏهن به دل چوي. تاريخ رکو. بابا هن مهل تائين بصرا ماني نه کڻي آئي آ، ڏاڍي بک لڳي آ. لڳي ٿو ته چاچو شير محمد پوڙهو ٿي ويو آ جو هاڻي بک برداشت به ڪونه ٿي ٿئيس. ڇا ڪيون ڀلا مون ته ڄڻو آ نه. اوهيو اوهيو ادي اچي وئي. او چاچي به آئي اٿئي. اري ادي مون کي وساري ڇڏيو ڀيڻ مون کي وساري ڇڏيو. ۽ مان صدقو وڃان منهنجو ڀاء آيو آهي. ادا سڄڻ ٻڌاء امان وارا ڪيئن آهن خوش ته آهن نه. سڀ خوش لڳا پيا آهن ادي توکي ڏاڍو ياد پيا ڪن. چاچي تون ٻڌاء خوش لڳي پئي آهين. ها چاچي مان ڏاڍو خوش آهيان. دلبر مون کي نظر ڪونه پيو اچي. اوهو اچي ويو اٿئي دلبر منهنجو سوٽ. هل ڙي هل دلبر. ايڏا منهن مانڊا سوٽ تنهنجا. سوٽ مان ته اتي ئي هڪ مال جي سيوا، ٻيو ڪلام. واهه سوٽ واهه. تو وارا ڪلام ته سڄي ڳوٺ ۾ مشهور ٿي ويا آهن. اي مان صدقو وڃان منهنجو ٻچڙو لکن ۾ هڪ آ، هيرو آ هيرو. ها ادي صحيح ٿي چوين اسان جا مارو ۽ سهڻا سنڌي سڀ ئي هيرا آهن هيرا. سوٽ سڄڻ اڄ ڀلا فصل لهڻ جي خوشيء ۾ ٿي وڃي ڪا مستي. ائين نه نه سائين. مستي؟ مون مطلب ڪونه سمجهيو. ڏاڏا سائين اهو مان ٿي توهان کي ٻڌايان. سهڻا ماڻهو هي سهڻي سنڌ جا مور ماڻهو هي منهنجي سنڌ جا او مارو منهنجا او مانجهي منهنجا او سانگي منهنجا او جهانگي منهنجا او ادرڪ وارا ٽوپي وارا پٽڪي وارا پاڙين وارا پيار وارا قرب وارا محبت وارا سڪ وارا ماڻهو. وڌايو آ. سهڻا ماڻهو هي سهڻي سنڌ جا مور ماڻهو هي منهنجي سنڌ جا او مارو منهنجا او مانجهي منهنجا او سانگي منهنجا او جهانگي منهنجا او ادرڪ وارا ٽوپي وارا پٽڪي وارا پاڻين وارا پيار وارا قرب وارا محبت وارا سڪ وارا ماڻهو آهن هي سارا. او سنڌي ماڻهو آهن هي پيارا، جن هي شان وڌايو آ. سهڻا ماڻهو هي سهڻي سنڌ جا، مور ماڻهو هي منهنجي سنڌ جا. ڪات منهنجي ڪنڌ تي آئون کنيو پيو اچان ڪات منهنجي ڪنڌ تي آئون کنيو پيو اچان. جيئي سنڌ جيئي سنڌ آئون چوندي اچان جيئي سنڌ جيئي سنڌ آئون چوندي اچان. شال جيئن هي سنڌ جا راڻا، مٺڙا ماڻهو موتيء داڻا. شال جيئن هي سنڌ جا راڻا، مٺڙا ماڻهو موتيء داڻا. او جيڪي ڪڏهن به ڪونه وڪاڻا، جن هي شان وڌايو آ. سهڻا ماڻهو هي سهڻي سنڌ جا، مور ماڻهو هي منهنجي سنڌ جا. او مارو منهنجا، او مانجهي منهنجا، او سانگي منهنجا، او جهانگي منهنجا، او اجرڪ وارا، ٽوپي وارا، پٽڪي وارا، ڪهاڙين وارا، پيار وارا، قرب وارا، محبت وارا، سڪ وارا ماڻهو آهن هي سارا. او سنڌي ماڻهو آهن هي پيارا، جن هي شان وڌايو آ. سهڻا ماڻهو هي سهڻي سنڌ جا، مور ماڻهو هي منهنجي سنڌ جا. منهنجو کٽي آيو خير سان. او جوانو. منهنجو کٽي آيو خير سان. او جوانو. هو جمالو جاني جمالو. هو جمالو بابا جمالو. منهنجو کٽي آيو خير سان. هو جمالو. او جڳ جمالو آ سنڌ سان. هو جمالو. هو جمالو جاني جمالو. هيء ته هلي ئي نٿي. ابا ڪجهه همت ڪر تون ماڻهو آ. امان مان ته وس نٿو گهٽايان مشري جا حال اهي آهن. هلا هلا تڪڙ ڪر. ابا ڏاڏهين جن آچارين جن پڻهين جن مڻ مڻ اٽن جا سيون ڪندا ها. تڏهن ته موقعي تي ئي مري ويا نه. شابس تئي شابس. مان کان به اهي سيون ڪرائي ڪرائي مون کي مار. ههڙي شهزادي زال ائين ئي ڦٽي ڪيون هليو وڃان. هاڻي هلائين ٿو اي امان مان صفا ٿڪجي پيو آهيان. ڪجهه ساهي به پٽرائي. هڪ ته هيء موهي مشين هلي ئي ڪانه ٿي. او ابا ڪجهه ته خيال ڪر. کائي کائي مچي هيڏو ڦوهون ٿي پيو آهيان. مشين نه ٿي هلئي پئي. اهو ڳٽي کي هٿ ڏئي ويٺو آهي. جلدي ڪر هلا. چاچي هن کي ته ڪنهن ڪم لاء چئو ئي نه. هن کي رڳو ماني کائڻ ۽ سيرا چوڻ ايندا اٿس بس. جهيڙو اهو توهان جو ختم ئي نه. ها ڳالهاء، هي هي تنهنجو به ڳالهائڻ ٺهي ٿو. وڏو ڏسي به ائين ٿي ڳالهائي. بس امان جو سر اٿئي، جنهن جي ڪري سهائين ٿو، نه ته ڪڏهن وڃو پيڪي ڇڏي چاهيان. ڳالهه ٻڌ، مان به هن چاچيء جي سر جي ڪري هن گهر ۾ پئي آهيان، نه ته تو جهڙي مڙس کان نه مان رن زال چڱي آهيان. اڙي امڙ ڪجهه ته خيال ڪر، ڪجهه ته خيال ڪر. مڙس ليکن کاڌا هجن ته به ڀر آ هڪڙو. هن موئي جي ته ڪلهه ڄائي ڄم کان ٿڙيل، پر تون به ائين ٿي ڳالهائين پئي. پر چاچي، مان چيومانس ڇا جو مون کي چوي ٿو ته پيڪي ڇڏي جاء مهانڊو. او گانا لڳندا هو ميندي لڳندي گانا لڳ ٻڌبا هو ميندي لڳندي گانا ٻڌبا. اهو ڇا ٿيو ٿئي خير ته آهي خوشيء ۾ ٻهڪين ٿو پيو. سڻل جي ماء شهر ويو هوس تنهنجي لاء ميندي ۽ مساڳ به آندو ٿو مانء. ڪاٿي ڪاٿي ڪاٿي. هي ڏس ميندي، هي مساڳ، هي تنهنجي لاء ڪپڙن جو جوڙو. ۽ ابا منهنجي لاء ڇا وٺي آيو آهين؟ اري ابا، تون جوان مڙس آن، تون پاڻ ئي وڃي شهر پنهنجي لاء ۽ پنهنجي ڪنوار جي لاء جيڪو دل چوئي وٺي آ. نڪو چاچا، ڪڏهن اولهه کان به سج اڀريو آ. توبه توبه، اهو هاڻ ڇڏ هنن جي ڳالهين کي. اهو جائي ڳالهه ته ٻڌ. او مان ٿي چوان پئي ته ادي شيرل جن ڏي هاڻي هلجي. ها ڀلي، جڏهن چوين هلون. ها نه، او ڇاهي ته ڪجهه ڳالهه چورجي. خير ۾. هاء هاء، تون به هاڻي عقل کان وئين هليو. مت کسجي وئي اٿئي. هيڏو رات مان ڳالهه ڪئي مئين ته ڇوڪري جي شاديء جي هلي ڳالهه چورجي. هائو ٻيلي، اها ڳالهه ته منهنجي دماغ مان ئي نڪري وئي. دماغ هوندو ئي ته بيهندئي نه ڳالهه. هر ڳالهه اها آهي ته فصل به لٿو، چارانا آهن به هڙ ۾ ته ڇوڪري جي شاديء جي ڳڻ ڪيائون نه هلي. ها بلڪل. هاء هاء ادل جي شوق جي شادي آ دري جي دير ڪونه ڪبي ادل جي شوق جي شادي آ دري جي دير ڪونه ڪبي هيڏانهن مڱڻي هيڏانهن شادي وٺي مومل گهري اچبي ادل جي شوق جي شادي آ دري جي دير ڪونه ڪبي ادل جي شوق جي شادي آ دري جي دير ڪونه ڪبي هيڏانهن مڱڻي هيڏانهن پرڻو وٺي مومل گهري اچبي. السلام عليڪم ماسات خوش آن؟ وعليڪم السلام اچ اچ ماسات. ڇا حال اٿئي ماسات؟ خير آ ماسات. ٻه منٽ ويھ ته مان لسي ٿي ڏيانء. ماسات پر لسي مکڻ ڦٽيء سوڌي هجي. بلڪل ماسات ڪڏهن ائين کڻي ويو آهين لسي؟ نه پر اڄ مکڻ ڦٽي ڪجهه ٺاهي هجي. گهر ۾ مهمان آيا آهن. ۽ بابا کي چيو آ ڏينهن ٻن ۾ مينهن وٺي ايندو، پوء اوهان جي جان ڇٽي پوندي. اهڙي ڳالهيون ڇو ڪري رهيو آهين ماسات؟ صحيح ته چوان پيو ماسات، روز روز هي لٽو کڻي توهان لاء لسي لاء اچڻ سٺو ڪونه ٿو لڳي. تون ڪو ڌاريو ناهين، اهو گهر تنهنجو پنهنجو آهي. اڄ کان پوء اهڙي ڳالهه ڪئي اٿئي نه ته پوء سٺو نه ٿيندوئي. ٺيڪ آ ماسات پٽڙي ٺيڪ آ، مان اڳتي ائين ڪونه چوندس. بس هاڻي جلدي ڪر، لسي کي ولوڙو ڏئي وٺ ته مان وڃان. ولوڙو ڏئي ڇڏيو آهي بس ڏي مون کي. وٺ مان ساٿ ته مان هن کي سيٽ ڪيان. الله حافظ. نصيبا! ماني کڻي آ ماني کڻي آ بک لڳي آ اچ نه. ٿانو کڻي آ. گلاس. ڪيئن پايون؟ ماما سائين. نسيما اڄ پهريون دفعو ڀاڄي ڀلي چاڙهي اٿئي. مون کي لڳي ٿو ته تون سگهڙ ٿي وئين. ڇو نه، آخر ڌيء ڪنهن جي آهيان. امان سڀائي ڳوٺ جي سگهڙ زالن مان پهريون نمبر آهي. ڳالهه ٻڌ. ڀلي تواري ماء پهريون نمبر سگهڙ هوندي، پر ان کان پوء جيڪڏهن ڪا سگهڙ ٿي نه ته اها منهنجي ڀاڻج حور هوندئي، حور. ماما سائين، اهو ڀلا ڪيئن؟ پٽ ڳالهه ٻڌ، ڪم ته هر ڪو ٿي ويندو آهي، پر ڪم جيڪو وقت کان پهريان ٿئي نه، سگهڙ ان عورت کي چئبو آ. ماما سائين، توهان کي خبر آهي، هي سڀ ڪجهه مان مامي نسيمه کان سکيو آهي. ڪٿي مڙي، مان سڄي سوني ٿي وڃان، پوء به اهو شخص مون کي ڪونه مڃيندو ئي. نه نه، جڏهن خدمت چڱي طرح ڪندينء ته مڃيندومانء. پرڪار به ڀلا ٿي جو خدمت ڪنديمانء ڀلي. نه ڪندينء ته پوء ڇا ٿي سمجهين؟ ڇا ڪندين؟ ڇا ڪندومانء؟ اما، گهران ڇڏيو هن کي، ٽئي اچو هي ملي صحبت ۽ جلدي رت پچاء ڪري وٺو. حاضر اما. ۽ حور، مون کي جوئر جو چلو پچائي ڏجان. حاضر اما. واه واه، واه جي ڳالهه ڪئي اٿئي. اڄ پليء سان جوئر جي ماني مان پاڻ به کائيندس. ادا، کوڙ ماني پنهنجي ڀاء لاء ۽ چلو پچرائي کارائيندس. اڄ پچائي ڏجانس. ها ها پچائي ڏينديمانس. هي ته مڃيندي ئي ڪونه مون کي. پچائي نه ڏيندينء ته اهڙا پادر هڻندومانء. ٻيو ڪندين به ڇا تون؟ توکي ايندو به ڇا آهي پادرڻ کان سواء؟ وعليڪم السلام وعليڪم السلام. پٽ هي ته وٺ. بسم الله اما. بسم الله منهنجي اما آئي آ. ڇا حال آ اما خوش ته آهين نه؟ خوش اما خوش. تون خوش آ؟ خوش آ بابا. هي ٻيا ڀاڄي ڪاڏي ويا؟ السلام عليڪم بابا سائين. چاچي. او جي ابا ابا ابا. چاچي ڀلي ڀلي ڪري آئين. ها ها الله خير ڪندي خوش. پر هيترن ڏينهن کان پوء آئين. ها. ان ڪري اسان جي ميار توڏي ٺهي ٿي. ابا تنهنجون ميارون اسان کي اکين تي. ادا اها ڳالهه صحيح آهي نه هاڻي چاچي وارا اسان جي لاء عيد چنڊ کان به مهانگا ٿي ويا آهن شابس اٿو. امڙ جيڪا ٿڌي ڦوڪ ڏنئي سا ته گهوري راندو ڪندو ٿي پئي ڇوڪري کي مڇرائي. هل جا اچ هليا هليا. ڪون ٿو مڇرجان ڪون ٿو مڇرجان ويو ويو. هيڏانهن. اما هيڏانهن هيڏانهن اما هيڏانهن. تون مڙس سان ويهين ٿي مان توسان ويهان ٿو نه ڀاڄي. اما يا ڪجهه ته لحاظ ڪر. اما اما خوش آهين؟ ها اما مان خوش آهيان. ها. خوش آهيو؟ الحمدلله الحمدلله. ابا ابو ڪٿي آ؟ اهو. چاچا چاچو اوطاق تي هو بس اچڻ وارو هو. بس بس. هو جو ياد ڪيوسين ته اچي ويو. اڙي منهنجا ٻچڙا آيا آهن ڇا؟ بابا ڀلي ڪري آيا هو جي ڪري آيا هو. خوش آهيو نه بابا؟ ابا خوش آهيان. ها ها خوش آهيو نه ابا؟ بسم الله بسم ويو ويو. توهان جون دعائون اسان سان گڏ آهن ته اسان کي ڇا ٿيندو بابا؟ اچو ويو. بابا ٻيو خير لڳو پيو آهي نه؟ طبيعت ٺيڪ آهي؟ الله جا احسان تون خوش آهين؟ الحمدلله. ابا اسان تو ڏي پير. پنڌ پيا آهيون. ڪو حال احوال چڱي طرح ته وٺ پٽ کان. جي ڪيان، جي ڪيان. ۽ ڏيس نه حوال. ابا هاڻي تاريخ ڏيو ته اسان ورهايون مٺائي، ڪيون مٺو مٺو وات. واه واه. ڀلا اهو ڪيئن چاچا؟ ابا. انڌو گهري هڪڙي اک، ان کي جو ٻه ملن ته ٻيو ڇا گهرجي؟ توهان سڀ منهنجا ٻچا آهيو. جيڪا به مناسب تاريخ لڳيو، ڪيئن امان بختاور؟ ها چاچا، منهنجون ته اکيون ٿڌيون. جيڪو اوهان وڏن جو فيصلو. امان ائين ڪر، پلي کي ڇڏي ڏيو. پلي سڀاڻي پچائينداسين. هاڻي ائين ڪر لالڻ، تون وڃي چورو کڻ ۽ ان کي ڪهي انهن کي گوشت کارائي ڇڏ. واهه ڙي واهه ٿي، واهه ڙي واهه. هاڻي چورو وري پليء کان وڌيڪ ٿي ويو ۽ پليء جي ڀاڄي اهڙي سوادي جو ائين کاء ته بس دل پئي خوش ٿئي. ڇڏ چوري کي. امان، ائين ئي ٿا ڪيون. پليء ۾ ڪڪڙ ٿا وجهون. سواد وڌيڪ ٿي ويندو. واهه ڙي واهه امڙ، عقل پيو ورهائجي ته تون به اتي ڇڄون جهليون بيٺي هئين هاري چئي. ڇا جو ڪاڏي منهن مريم جو، ڪاڏي ٽنڊو الهيار، ڪاڏي اهو ڪڪڙ، ڪاڏي پلي. امڙ پليء ۾ مڇيء جي ٽڪرڙي وجهو ته ڪو سواد به ڪري. واهه ماسي واهه، واهه جي ڳالهه ڪئي اٿئي. هونء به مان سمجهان پيو ته انهيء ڪڪڙ کي مان ميل ۾ ويڙهائيندس، اصيل ڪڪڙ. ڇڏ اڄ ته اهڙيون ڳالهيون. امان، تون ٻڌاء خوش لڳي پئي آهين؟ ها امڙ ها خوش آهيان. اهو ڀلا اهو مڇي پلي چاڙهايو ٿا نه؟ ها ها چاڙهايو. ۽ هيڏي جڏهن ابي به ها ڪئي آ ته مٺائيء جي چپٽي ورهائين ڇو نٿو؟ نه نه تاريخ ڪهڙي ڪيو مان سمجهان ٿو ته چنڊ جي چوڏهين تاريخ صحيح آ. ابا بس جيئن تون چئين. بسم الله مبارڪون مبارڪون مبارڪون. خير مبارڪ خير سڻ لڳي مان بابا لڳي بختار توکي مبارڪون هجن. ها خير مبارڪ. بابا سائين هاڻي دعا گهر ته پوء مٺائي ورهائي. الله نه نه مٺائي وٺ دير آ. بابا هڪ پنهنجي هٿن سان ورهاء. هميشه مون سان وڙهي ٿو. مڙي مان کي نه پڙهاء. مڙس مڙس ٿيندو آهي جيڪو لکيو منجهه نراڙ قلم ڪياڙيء نه وهي جيڪو ڇٺيء رات لکيل هو. هاڻي بس گهڻو نه ڳالهاء مٺائي کاء. اچي بابا مٺائي. نڀاڳو چڱي مٺائي پاڻ کائي ويو ڇلڙن واري. هليا چون ٿا اندر هلي ماني کائون. ها هلو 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 پلي تيار ٿي وئي نه هلو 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 هلو. او بصري! او ڪن ۾ هنئي وٺ منهنجي چيلهه چٻي ٿي پئي. وٺرائي دلا او دوڏر. ائي ائي ابا ري. الله هاء هاء. هي وٺ هي مون وارو پيء وٺندو ڇا؟ اچان ٿي اي اچان. الله هاء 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 هاء. ايڏو پري جو پنڌ ڪاڏهون کڻي سگهان؟ اچي بابو ته چوانس ٿو ته گهر ۾ کوهي کڻائي ڏي، مان ٻاهرون پاڻي ڪونه ڀري سگهندس. هائو هائو بابو اچي، تو وارو بابو مون وارو چاچو. ها. اچي ته چوانس ٿي گهر ۾ کوهي کوٽرائي ٿو ڏئي. هاڻي وڌيڪ حوال نه ڪري. جنڊ ۽ ان کڻي آ ته ان ڏريون. ڇو؟ جانڊري ۾ گڏهه نه ٻڌي ٿي ڇا؟ جانڊري ۾ گڏهه ڪاڏهون ٻڌان؟ ها، هوء ويچاري ڍڪي آ، هلي به ڪونه ٿي سگهي. بابا مائيڪ ته آن ڪيو. ته بس پوء او ماسي ڄامل وارن جي آ نه، اها ئي کڻي اچ. ماسي ڄامل وارن جي به بيمار آ. ويچاري ڪلها کان گاهه ئي نه کاڌو آ. توبه زاري، توبه زاري، تو وٽ ته سمورا سوال جواب ٺهيا پيا آهن. بس. چپ هاڻ چپ گهڻو ڳالهايئي. تنهنجي مرضي ڇا آهي ته مان توکي جواب به نه ڏيان ڇا؟ چڱو منهنجا سائين، مان ٿو جنڊ کڻي اچان، تون رڳو ان لپ کڻي آ. جلدي ڪر جلدي ڪر دير ٿي ٿئي. ڀاڄائي او ڀاڄائي هي ڏس ڪير آهي ڏس هي ڏس. اڙي مان صدقو بسم الله بسم الله منهنجو دلبر ڀاء آيو آ ڇا؟ پڇان ادا چنيسر ادا. ويهه ويهه هلي آ. هاء الله سائين ڪهڙا ڏينهن توکان گهريان مان. ادا ويهه نه هيڏو ويهه، هيڏو ويهه، هوڏو ويهه. ويهه ته منهنجا ڀاء، اڳ ۾ مون کي ٻڌاء ته منهنجي امڙ وارا ڪيئن هيا، ٺيڪ هيا نه؟ سڀ خوش ادي، هر هوش ڪري. ائلي، اڃا هر هوش واري عادت ڪونه ويئي. او ادي، هي ته هر ماڻهو کي به هاڻي هوش هوش ڪندو ٿو وتي. ڀاڄائي، ڀاڄائي، ٻڌو ڪونه ٿي ته عادت عضوو هوندي آهي. ڀلا دلبر ويچارو سڄو ڏينهن جهنگ ۾ مال سان گڏ آهي، ٻيون ڀلا ڪهڙيون ٻوليون ڳالهائيندو؟ ها، اهو به صحيح ٿو چئين. ادي، ٻيا گهر جا ڀاتي ڪٿي آهن؟ ادو سهڻو، چاچي، چاچو. ادا، هڪڙي ڳالهه ٻڌايانء، چاچو ۽ چاچي ويا ٿي ادا سڄڻ جي شاديء لاء تاريخ وٺڻ. منهنجي شادي؟ هولي! حيدر، حيدر. ها ادا، معنيٰ ته تون به هڪڙو سڳ جهڙو ٿئي ته پوء هل، هلي ان خوشيء ۾ وات مٺو ڪراء. ها ها، کوڙ، کوڙ. ها ادا، هل وارو ڪر هيڏي خوشيء ۾ ڪا مٺائي کاراء. کوڙ مٺائي، کوڙ مٺائي دلبر. پر ادا، منهنجي لاء بوندي سڱر وتيون اچجانء. ها ڀاڄائي، تنهنجي لاء بوندي سڱر وٺي ايندس. هل ته مان توکي نيڻو مل جي هٿ جي مٺائي ٿو کارايان. هل هل هل. اچو اچو اچو. هي الله هي الله ساهه ٿو وڃي. اڙي وٺ وٺ اڙي وٺ هتي آ. ساهه ڪڍي ڇڏ. هيڏو ڏنڊو ٿيو آن، ڦاسي وئي آن تو مان مان ته. تون به کائي کائي ڪوڙو ٿي پئي آهين. ساهه ۾ ماري ڇڏيو ٿي، مان ته شادي ڪري ڦاٿو آهيان. هاء هاء. ها وڃ هاڻي ان لپو کڻي آ. ها ها کڻي ٿي اچان سر جاء ڏي. اي هاء. سر سر سر. اي مري ويس. ويهه ويهه نخرا ڏسي شادي رات به ائين ئي نخرا پئي ڪرين هاڻي به ساڳا ئي نخرا ويهه ويهه. هاڻي منهنجو مهانڊو ويٺي ڏسجانء مان ٿو چوان ان لپ وجهيس ٿيان. ڪم ڪر ڪم وڌيڪ نه ڳالهاء بسم الله. اي. ڇا ٿيو؟ چنڊ هلائيندي مون کي آئي هڏڪي، اڙي چنڊ هلائيندي مون کي آئي هڏڪي، مان ٿو ڀانيان منهنجا مارو ايندا. ڏنڊا، ساهه نڪري ويو. هي مان ٿو ڀانيان منهنجا مارو ايندا. الا مارو ايندا مون کي وٺي ويندا. مبارڪون مبارڪون. خير مبارڪون خير مبارڪون. نوح مٺائي. آبا کاء مٺائي. هائو هائو ويهان ٿي پئي. سدائين اها تهو تهو چئي جاڏي هلي تاڏي اهو بس اٺ تي چڙهيو ٿو هلي. ڏي خبر امان. تاريخ وٺڻ ويا ڇا ٿيو؟ ابا تاريخ چنڊ جي 14. واه واه امان مبارڪ هجنو. خير مبارڪ سڀني کي مبارڪون هجن. هيڏي هونء ته سهرن جو شوق هوندو ٿي. ها ها امان. هاڻي سهرو چوڻ نٿو پڄئي ڇو؟ صدقو وڃانء امان مان هاڻي ئي ٿو اچان. وري الائي ڪاڏي ويو اڌ ۾ ڪم ڇڏي امان. هاء هاء امڙ ڇڏيس ته سهي پنيء مراد ڀلي سيرو چئي. ها. هو سڄو ڏينهن وتي ٿو ٻاڪاريندو. هاڻي سيرو چئي ته خبر پئي نه. ڍول کڻي آيو ٿي امان. امان پني مراد هڪڙو سيرو ٿي وڃي. ها ڀلي ابا ڀلي. او اهڙا ڏينهن منهنجا الله توکان مان گهريا او اهڙا وار منهنجا الله توکان مان گهريا او توکان مان گهريا او اميدن ڏسڻ لئه توکان مان گهريا او مرادن ڏسڻ لئه اهڙا ڏينهن منهنجا الله توکان بس. مان گهريا اما ويهه اما. اهڙا ڏينهن منهنجا الله تو. اما ٿڪجي آئي چپ ڪري ويهه. ها جي اما پو. ٻڪي چڪيء ۾ ڏيڻ جي لاء. ونواهه جو سامان سڙو پورو آ، وٺڻو آ، کٽل آ، ڇا ٿيو؟ سامان وٺڻو آ، اڃا وٺڻو آ. ان کي ڇوري کي وٺي وڃجانء ساڻ ابا. ٺيڪ آهي. پيء سان وڃجانء گڏ. جيڪو کٽل سامان آ سڀ آڻجو. لٽو ڪپڙو سڀ. سامان؟ ها. باقي اهي مينديون، مساڳ، اهي ونواهه جو سامان اهو سڄو وتيون اچجو. امان، اهو ونواهه آهين جيڪو آ سو اهو مڱڻي جا پنج وڳا ڪافي ناهن؟ او ابا لٽو ڪپڙو پيو آ تون انهي ڳڻتيء کي ڇڏ. مان ٻيا ڪم ٿي چوان پئي جيڪي سوڻ ساٺ آهن ونواهه جا مينديء جا. ٻڌ ته سهي نه وري به تون جيڪو آ سڄڻ پٽ کان ڪا به چٺي سامان جي لکرائي ڇڏجانء ته جيئن ڪو. ڇا ٿيو امان؟ اڄ ايتري غور سان ڇو ڏسي رهي آهين؟ حور، تون جو مون کي ڇڏي ويندينء، پوء ٻڌاء، آئون تڪيلي ٿي ويندس. توکان سوا منهنجي ڪيئن سرندي؟ امان، مان توکي ڇڏي ڪٿي به نه ويندس. شعيب، مون کي سمجهه ۾ امڙ، تون به ڪا ڏاڍي اياڻي آن. ٻچڙن کي آٿت ڏبي آ ڪي نه تون اهڙيون ڳالهيون ڪري ڌيء جي دل ٿي جهورين. چاچا، ماء آهيان نه، منهنجي دل کان پڇ. بختاور، تون ڇا ٿي سمجهين ته پيء کي دل نه هوندي آ يا پيء کي اولاد پياري نه هوندي آ؟ پر هي قدرت جو هڪڙو دستور آهي. نياڻيء جو جوان ٿيڻ کان پوء هن کي پنهنجي گهر وڃڻو پوندو آ. پر بابا سائين. چري، چري ڌيء، چري نه ٿي، تون ڪاڏانهن به ڪونه ويندينء. جهڙو منهنجو پٽ شير محمد، تهڙو گلڻ خان. تون ڪا ڌارين ۾ پري ٿورئي ٿي وڃين، تون ته پنهنجي چاچي جي گهر ٿي وڃين. هر هوش ڪري هلي ويندي توکي هن گهر مان. چريو آهين ڇا؟ لهندو نه. پوء مان مزي سان ويهي پنهنجي پياري ٽي وي ۾ ڪلام ٻڌندس. ڇا؟ ادا اهو ڇا چيوئي؟ ٻيو نه ته ڇا؟ جنهن تنهن مهل ڪروڌ ڪندي آهيان، اهو ڪلام نه هلاء، اهو ڪلام نه هلاء. ادا ٺيڪ آهي، مان جٿي به هوندس نه توکي ڪجهه به نه چوندس. بس بس. هن کي روئاري ڇڏي نه. آهن جهنگلي جانور، عقل به توڙو ايندس نه. مان چوان ٿو پرچائي ڀيڻ کي، وڃ پرچائيس. بابا، توهان ڇا ٿا سمجهو ته مان ادي حور ڀيڻ کان سواء خوش رهي سگهندم؟ حور ته ڀيڻ ته منهنجي ساٿياڻي آ، منهنجي دوست آ ۽ هن گهر جو ڀاڳ آ. اچ ڀيڻ کان معافي گهر. نه ڀيڻ، چري ڀيڻ مان ته مذاق پيو ڪيان. ادا، اهو ڇا؟ تون روئي رهيو آهين؟ اڙي مون کي خبر آهي تون مون سان مذاق پيو ڪرين. هاڻي چپ ٿئين ٿو يا مان. نه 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 رش متان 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 نئون ريل ورتو آ مان کلان ٿو کلان. يا الله سائين توکي منهنجي ٻچڙن جي پارت آ. هي سڄي عمر ائين ئي کلندا ۽ ٽهڪندا رهن. شل ڪو ڪوسو واء نه لڳين. ادا هاڻي تون مون سان ائين ڪندين؟ ڪپڙا ڪپڙا. مان تنهنجا ڪپڙا استري ڪري رکيا آهن. مهنجي وٺ ته ماني لڳايان. اچو. ڏينا بابا ڪيئن مارا مون کي گهر ۾ ڇڏي ۽ پاڻ هليا ويا. بابا ونواهه ۾ داين جو ڪم هوندو آهي. پاڻهي وڃي خير سان ٿي اينديون. ڇو ابا ڪهڙي ڳوٺاري آ جيڪا مون کان ستر ڪندي هجي. جا اهڙي ڪهڙي ڪا ٺاهوڪي آ ڳوٺ ۾ جيڪا مان جهڙو سهرو جا مان جهڙو دهل وڄائي. ٻڌاء ابا ٻڌاء ته ٻڌاء. ابا کي چوانء ٿو ته اهي عورتاڻا ڪم ڇڏ، انهن ۾ دلچسپي نه وٺ. مرداڻي ڪمن ۾ چاهه ڪر. هي ڳوٺ وارا جيڪي آهن نه، الائي ڇا ڇا ٿا چون، چڱو ڪونه ٿا چوني. ها ابا ها، هي سمورا ڳوٺ وارا مون سان ٺرندا آهن. مون کي خبر آ، اهي سڀ مون کان مئا سڙندا آهن. اري ابا خير ته آهي، ڇا تي ادي سهڻي ڪاوڙايو اٿئي؟ بس ابا، ڇا ڪريون، هيڏو سارو ٿي ويو آ. ته به سڌو وئي ٻاهران وڃ. ها ها مان سڌيرو آن، مان ننڍڙو ٻار آن، جيڪڏهن اها ڳالهه آ نه ابا ته پوء مان هن مهل هن مهل شهر ٿو هلي وڃان پنهنجي دوست ڏي، ٺاهو پنهنجي شادي پنهنجو پاڻ. اڙي ادا ڳالهه ته ٻڌ، تون جو شادي ۾ ڀت نه کائيندين ته هي جڳ مون کي ڇا چوندو ها؟ ها ها هي جڳ وارا توهان کي ميڻا ڏيندا، طعنا هڻندا، توهان کي منهنجي پرواهه ناهي، امان به مون کي ڇڏيون گهر ۾ هلي وئي. بس ابا مان توهان جو ڀت نه کائيندس، پنهنجو ڀت پاڻ کائو. ڳالهه ته ٻڌ. مان نه ٻڌندس. ڳالهه ٻڌ ته. چيم ته نه ٻڌندس. اڙي ابا ڇڏ هن کي، ڇڏ هن کي. پاڻ ئي گهڙيء کان پوء صحيح ٿي ويندو. آخر مون کي ٻڌاء ته سهي مسئلو ڇا آهي؟ ڇا تي ڪاوڙايو اٿو هن کي؟ بس مٿو ٿيو اٿس خراب. امان واريون مون کي ونواهه تي ڇو نه وٺي ويون؟ ڳالهه به اها ئي آهي. واه واه. اڙي اڌ وڏو آيو آهي ڇا؟ اڄ ته گهوٽ جا وڏا وڏا ٽهڪ پيا ٿا ٻڌجن. ابا دعا ڪرين. سچ چوندا آهن ته خوشيء جهڙي ڪا خوراڪ ئي ڪانهي. کل، ڀلي کل. هيڏو اچ ويهه ته. ابا دعا ڪرينس ته سدائين ائين کلندو رهي. ۽ ها پٽ تون هاڻي شاديء تائين گهوٽ سان گڏ رهه. ڇو جو انهر ونواهه کان وٺي شاديء تائين گهوٽ سان گڏ هوندو آهي. معنيٰ ته ادو ئي انهر آ منهنجو. ها نه. ڳالهه ٻڌو، اهو آنر ٻيو ڪو ڪجي؟ نه با ڇو؟ رسم مطابق آنر ڀيڻيء ئي ٿيندو آ بابا. دادا ڊڄان ٿو. اڙي منهنجا ڊڄان ٿو ته ڪا ڳوٺ جي مائي منهنجي هٿان مري نه پوي. خير گهر ابا، اهڙي وائي ته نه ڪڍ. دادا توکي ته خبر آ نه، ڳوٺ جون مايون نه وڏيون ڪنيون ۽ اهي ڪنديون مون سان چرچا ۽ ڀوڳ ۽ منهنجي طبيعت جي وري توکي خبر آ ته مان ٿورو طبيعت جو به ڏنگو آن. اڙي ابا هي ڪهڙو جنگ جو ميدان آ جو تون ڏنگو آن هو تنهنجي مٿان حملا ڪنديون. بابا محبت ۾ پيار ۾ سڀ جائز هوندو آ. پر جنهن سان محبت هجي نه مون سان هروڀرو ڇا جي لاء ڪن ڀاء. آنر منهنجو تون ئي ٿيندين ڳالهه آ سڌي سائين. پوء مان هن کي سمجهائي ڇڏيان ته مون سان چرچو ڀوڳ نه ڪن. ها ڀاء الله ڀلي ڪندو ڪا ڳالهه نه اچو اچو. جلدي ڪيو اچڻ واريون آهن. اڄ خير سان ونواهه آهي ڄاڻ آيون. الائي جيڪو سامان چيو هوم پورو ورتئون الائي نه. امان مٺائي گهرائي هئي؟ مٺائي گهرائي هئي؟ مٺائي به ته ڏبي نه. گهرائي هئي؟ اڇا هي هي هي. هاڻي ڪاڏو وڃڻو آ؟ اچي ويون آهن، اچي ويون آهن، آواز اچي پئي، اچي ويون آهن. پٽ اچن پيون، اچن پيون. هلندا هلو ڙي منهنجي راڻل جا ڄاڃ، گهمندا هلو ڙي منهنجي راڻل. آواز ته ڪڍو ڇوريون. اچو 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 اچو. اکيان ننڍڙي جون پراني مڇالي، اکيان ننڍڙي جون پراني مڇالي، او ڪاجل جوڙ بڻ هلندا هلو ڙي منهنجي خوش ادي خوش خوش مبارڪ اٿو مبارڪ اٿو. خير مبارڪ خير مبارڪ. ويهو ويهو ادي ويهو. اڙي امڙي. هاء هاء. ها ويهون ٿا جيجل ويهون ٿا. هاڻي امڙ سهرڙو چئو. دنيا مراد سهرو چئو. ها سهرو ته ٻڌايو. ائي تون ته نچ ٽپن. اچو اچو اچو. امڙ اچو. سهرو چوندي اچو. هلو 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 هلو. ڪاٿي ويا؟ او هيڏانهن اندر اندر ڪوٺيء ۾. اي بگلو ته ڏيکاريو جاٿي ڪنواريا. ساکي بهلو ته ڏيکاريو جاٿي ڪنواريا. هار سڄڻ جو لاڙ وڙايا. ڪهڙو ٿيندو؟ تمام هتي ڪهڙي هو ڏي نه مئي. چاچي بختاور چوي پئي ته اهو منهنجو جيڪو نياڻو آهي نه، ڏيڻ جي ڪا به ڳالهه ناهي. گنجائش جو خيال ئي نه هجي ها نه ته پنهنجي نياڻي ڪونه ڏيانس ها. پاڻ ڄڻ ماء ڌيء ٺاهوڪيون هن. بس دعا ڪن امان جي سر کي جنهن شادي لاء ها ڪرائي، نه ته اها بسري ڀلا منهنجي مٽ هئي ڇا؟ جي ادي، انهي بسري جون ڳالهيون ٻڌائي نه تنهنجو به اندر سڙي ويندوئي. الله! هليا ويهه ته سهي، تون هتي بيهه. اها بسري مار پيس، دلا به مون کان ڀرائي، ٻوهاريون به مون کان اجارائي، ٿانو به مون کان ڏورائي، پاڻ راڻي لڳي کٽ تي ويٺي آ. پوء به سمورا عيب مون ۾ ادي. ها امان ڪاٿي آ؟ امان اچڻ واري هوندي. سڏ ڪونه آس اچي وئي. هاء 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 گهمي گهمي پيرن ۾ به سور پئجي ويو آ. ڪاڏي وڃجي؟ ادي مان چوان ٿو مون واري سس کي سمجهائي ڇڏ. اها پر پٺ منهنجي گلا نه ڪري نه ته اها ڌيء ويٺي هجي سڄي زندگي در تي. هيڏي ڳالهه ته ٻڌ. توکي جهڙي کان سواء ٻيو ڪم ڪونهي ڇا؟ نڀاڳا. ها ها سهڻا منهنجا سهڻا ڀاء. سهڻا ڀاء سهڻا ڀاء هتي اسان جي عاقبت وڃائي آهي هن ڇوري. امان چپ ته ڪر. وتي ٿو تاڙيون وڄائيندو. امان چپ ته ڪر ٻه منٽ. منهنجا سهڻا ڀاء مان چاچي کي سمجهائيندس آئنده اها توکي ڪجهه نه چوندي. ها ها مان چوان ٿو، مون واري سس کي سمجهائي ڇڏ، نه ته مون کان وڌيڪ ٻيو ڪو برو ئي ڪونه هوندس. ها. هونء سو توکي جڳ چڱو ٿو چئي پيو ته برو ئي ڪونه هوندس. روليو اٿئي منهنجو به رئو پٽ پيء جو به. انهن پٽن کان اوندهه ڀلي پر پوء هاڻي الله حياتي ڏي نه آڍا پنهنجا سڙيا. او ڪاڏي ويو؟ اما، ميندي آندي ٿي، ميندي. اڙي اڙي ڏس ته سهي ڪجهه ته ڀاڄائي ٿو. رکي پئي هئي ميندي. اڙي امڙ، هاء هاء، ڇل نه پڇاڙي ٿئي ڪنهن جي. هاء، اها ميندي به مان پسايان، پوء هڻي به مان پنهنجو پاڻ کي ڇڏيان. نه اما، ائين نه چئو، بس. ڳالهه ته ٻڌ، سڀاڻي ڪنواريتي شمع ميندي آهي، انهي جي لاء ڀلا مٺائي آڻيون يا کنڊ؟ پوء جيڪو به توهان چئو. آئون سمجهان ٿي کنڊ جا ٻه ٽي ٻاچڪا وٺ، وڏو راڄ آ. ٻه ٻاچڪا ڪافي آهن نه؟ صحيح آ، اهو به صحيح آهي. ٺيڪ آ. پر وٺي جلدي اچجانء. بلڪل صحيح، وٺي ٿا اچون. ها ادا ڪاڏي ويو هليو؟ هي ڇا کڻي آئين؟ اما! هي ٻئي وڳا آهن. هاڻي مون کي ٻڌاء ته مان شمع واري جيڪا ميندي ٿيندي آهي شمع ميندي ان تي ڪهڙو وڳو پايان هي يا هي؟ نه هي سائو وڳو. هي پايان ڀلو آهي. هي پائي ڀلو اٿئي. اما پوء تون به هو ڀرت ڀريل وڳو پائجان جيڪو مون ڀريو هو. چلو آئون به اهو ئي پائيندس. بابا سائين توهان هيرن وارو ٽوپ پائجو. ها پٽ مان به هيرن وارو ٽوپ پائيندس. ڄڃ ته عاليشان منهنجي سڄڻ جي ڏسو ڄڃ ته عاليشان منهنجي سڄڻ جي ڏسو ڄڃ ته عاليشان وڄن باجا ڇمڪن ڇيريون وڄن باجا ڇمڪن ڇيريون او دهلن جا دڌڪار منهنجي سڄڻ جي ڏسو شيرن جا شمڪار منهنجي راڻل جي ڏسو ڄڃ ته عاليشان. رکي پير رڪيب ۾ هلندو رکي پير رڪيب ۾ هلندو او ماڻس باغ بهار منهنجي رڻ لڄي ڏٺو ڀيڻس باغ بهار منهنجي رڻ لڄي ڏسو ڄڃ ته عالي شان منهنجي سڄڻ جي ڏسو ڄڃ ته علي شان او ڪجل جوڙ بڻايو منهنجي رڻ لڄي ڏسو شاديء سدا رنگ لايو منهنجي رڻ لڄي ڏسو ڄڃ ته عالي شان منهنجي رڻ جي ڏسو ڄڃ ته عالي شان رکي پير رڪيب ۾ هلندو رکي پير رڪيب ۾ او ماڻس باغ بهار منهنجي رڻ لڄي ڏسو ڀيڻس باغ بهار منهنجي رڻ لڄي ڏسو ڄڃ ته عالي شان منهنجي رڻ لڄي ڏسو ڄڃ ته.